ኤለን መስክ ከምዝብሎ ቀጻሊ ትውልዲ ዕድለኛ እዩ። ምክንያቱ ብተስላ ዝተሰርሑ ሮቦታት ክሳብ ፒያኖ ክጻወቱ ዝኽእሉሉ ደረጃ በፂሖም ኣለዉ። ናይ ብሓቂ ግን እዚ ነገር ንደቂ ሰባት ዕድለኛታት ድዩ ወላስ ርግማን? እዚ ነገር ነህዝቢ ዓለም ከጨንቕ ዝግብኦ ኣስጋኢ ጉዳይ እዩ። ናይ ሮቦት ቴክኖሎጂ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ካብ ትፅቢት ዝተገበረሉ ንላዕሊ ስለ ዝማዕበለ ንብዙሓት ካብ ስራሕ ከሰናኽሎም ይረአ ኣሎ። ናይዚ ውፅኢት ድማ ኣብ ቀረባ ግዜ እቲ ኣብ ዓለም ዓብዪ ትካል ዝበሃል ኣማዞን 700,000 ሮቦታት ከም ሰራሕተኛታት ብምቁፃር ኣብቲ ትካል ዝሰርሑ ዝነበሩ 100,000 ሰራሕተኛታት ሰዊጉ እዩ። በዚ ድማ ብቐጥታ ተጎዳእቲ ዝነበሩ ካብ ኣፍሪቃ ንስራሕ ናብ ኣሜሪካ ተጓዒዞም ቤተሰቦም ዝረወጡ ዝነበሩ ግለሰባት እዮም። ኣማዞን ግን በዚ ጠጠው ኣይበለን። ኣብ ዝቕፅል 80 ካብ 100 ዝኣኽሉ ሰራሕተኛታቱ ብሮቦት ንኽቕይሮም ፕላን ኣውፅዩሎ። እዚ ድማ ካብቶም ሰራሕተኛታት ኣዝዩ ዓብ ዝኾነ ስንባድን ራዕድን ፈጢሩሎ። ካብ ኣማዞን ላዕሊ ግን ካብቲ ናይ ዓለምና ኣብ ቀዳማይ ተርታ ስራሕ በዓል ሃፍቲ ኤለን መስክ ዝተሰምዐ ዜናን ናይዞም ሮቦታት ምዕባለን ፕሮጀክትን ካብ ግለሰባት ሓሊፉ ንመንግስታት ከይተረፈ የጨንቕ ኣሎ። ኣብ 2025 ኣብዛን ነብረላ ዓለም ዓብ ነገር ክንዕዘብ ኢና። ንምዃኑ እዞም ሮቦታት እንታዮም? ኣብ ናይ ሎሚ ትሕዝቶና ብዝርዝር ክንሪኦም ክንፍትን ኢና። መጀመርያ ግን ነዛ ቻነልና ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ናይ ካፒ ሃውስ ቤተሰብ ክትኮኑ ትኽእሉ ኢኹም። ትዕዝብትኹም ላይክ ብምግባር ጀምሩ። ኤለን መስክ ሮቦት ምስራሕ ዝጀመረ ኣብ 2008 ክኸውን ከሎ እቶም ሮቦታት ግን ወልሓደ ዓቕሚ ነበሮምን። ሕጂ ግን እቲ ታሪክ ተቐይሩ ናይ ኤለን መስክ ሮቦታት ኣብ ቀረባ ግዜ ናብ ሳልሳይ ትውልዲ ተሰጋጊሩሎ። እዚ ድማ ንናይ ሙሉእ ዓለም ኣትኩሮ ክስሕብ ከኣለ። ኤለን መስክ ኣብ ናይ ተስላ ብርኪ ንዘለዎም ሰባት በዚ ዓመት ኣኪቡ ኣብ ዘስምዖም መደረ እቶም ንሰብ ዝመስሉ ሮቦታት ምህርቶምን ዋግኦምን ኣገራሚ ነበረ። ተስላ ነዞም ሰብ መሰል ሮቦት ኣብ 2025 ናብ ዕዳጋ ዘውርዶም ካብ 10,000 ክሳብ 20,000 ኣብ ዘሎ ዋጋ እዩ። ኣብ ውሽጢ ሓደ ዓመት ድማ ብኣሽሓት ዝቑፀሩ ሰብ መሰል ሮቦት ናብ ብዙሓት ዓበይትን ንኣሽቱን ትካላትን ናብ ግለሰብ ገዛታትን ክሽየጡ እዮም። ኤለን መስክ ከምዝብሎ እንተኾይኑ እዞም ሮቦታት ናብ ዕዳጋ ምስ ኣተዉ ናይ ተስላ ትካል ዋጋ ናብ 25 ትሪልዮን ክዓብዩ። እዚ ማለት ድማ ኣብ ዓለም ኣለዉ ካብ ዝበሃሉ 500 ትካላት መጠን ሃፍቶም ተደሚሩ ፍርቂ ማለት እዩ። እዚ ነገር ድማ ኣሰንባዲ ኮይኑሎ። ኤለን መስክ ምስቶም ኣብ ተስላ ብርኪ ዘለዎም ሰባት ኣብ ዝገበሮ ኣኼባ ብዛዕባ ናይቶም ኦቶሞስ ሮቦት ሕቶ ምስ ቀረበሉ መልስን መብራህርህን ኣቕረቡ። እቶም ሮቦት ክሳብ ክንደይ ምስ ደቂ ሰባት ክቀራረቡ ከም ዝኽእሉን እንታይ ዓይነት መንነት ከም ዘለዎምን ካልኦት ብዙሓት ሕቶታት ቀሪቦሙሉ ኤለን መስክ ከም ዝበሎ እንተኾይኑ ሓደ ሰብ ሮቦት ድሕሪ ምግዝኡ ብናይ ባዕሉ መንገዲ ቋንቋ ይኹን ዝሰርሕዎ ስራሕን መንነቶምን ክስተኻኽሎም ይኽእል እዩ። እቲ ዘገርም ድማ እዞም ሮቦት ንናይ ሰብ ዝሰርሖ ነገራት ናይ ምስትውዓል ዓቕሚ ከም ዘማዕብሉ ዘኽእል ቴክኖሎጂ ዝተገጠመሎም እዮም። እዞም ሮቦት ናይ ደቂ ሰባት ምግቢ ምስራሕን ካልእን ቀስ እንዳበሉ ዝመሃሩ እዮም። እዞም ሰብ መሰል ሮቦት ሞያ ንክመሃሩ ክሳብ ሓደ ወርሒ ጥራሕ ዝፀንሑ ከም ዝኾኑ ከብርህ ክኢሉሎ። እዚ ነገር ድማ ምስ ናይ ደቂ ሰባት ባህሪ ተመሳሳልቲ ይገብሮም። ተስላ ክሳብ ሕጂ ዝሰርሖም ዘሎ ሮቦታት ልክዕ ከም ኣብ ስታር ዋርስ ከም ዘለዉ ሮቦታት ኮይኖም ልክዕ ንደቂ ሰባት ዝመስሉን ናይ ደቂ ሰባት ስራሕ ዝሰርሑን እዮም። እዞም ብተስላ ዝስርሑ ሳልሳይ ትውልዲ ኦፕቲሙስ ሮቦታት በእዳዎም ብንኡሱ ልዕሊ ሰብኣ ስራሕ ብዘይሽግር ክሰርሑ ይኽእሉ። ናይ ደቂ ሰባት ኢዳው ብዘይሽግር 100 ስራሕ ክሰርሕ ዝኽእልን ዘከናውንን ክኸውን ከሎ እዞም ሮቦታት ድማ ማዕረ ክንደይ ምሳና ዘመሳስል ከም ዘለዎም ክንርዳእ ንኽእል። ተስላ ግን እነዞም ሮቦታት ክሳብ ክንዲ ዝዋጋ ንምንታይ ተሚንዎም? እቲ ዝመጽእ ወለዶ ልክዕ ከም ናይ ሎሚ ኣብ ቴሌፎን ኣብዞም ሮቦታት ጽጋዕተኛ ክኸውን እዩ ተባሂሉ ይእመን። መብዛሕትኡ ሰብ ኣብ ገዝኡ ሰባት ካብ ምቁፃር ነዞም ሮቦት ቆፅር እዩ። እዚ ድማ ንናይ ተስላ ዕዳጋ ብዕፅፊ ከዕብዮ ተባሂሉ ግምት ተዋሂብዎ ኣሎ። ኤለን መስክ ኣብ ዝመጽእ ዓመት 1,000 ዝኣኽሉ ኦፕቲሙስ ሮቦት ናብ ተስላ ትካል ከም ዝጽምበሩ ኣፍሊጡሎ። እቶም ሮቦት ሕጂ ብዝበጽሕዎ ደረጃ ጥራሕ ብዘይ ሓገዝ ጊጋታት ክደልዩን ክዕርዩን ይኽእሉ።
بس دما إيلون ماسك خمس بلو أب كل 2030 عام تمرت أب تسلا ناي مكينة مرت تكال كاب سرحو توساخا ميت سراحتنياتات بزوم سمس الروبوت كتوكو يوم إز دما أب دك سبات معرخ ندي تزعنو خمس فتر نمكماتو أجمن اتبعال تأجا خمس بلو اسم روبوت ناي دك سبات راح يشامو خمسة لو كلتيو جن تكالات نمخسب كرخبو كساب سمسراتو نتحكم قبال ناي كدن كخوني خبل تسمع الله أبسك زيتي اسم أوبتوموس تسمي روبوت نستجد أملهم باتري نساعتات بس يشجر نخنك أسأسلو زوقلهم خون كله باتر خودو خلو دما نخملوس وسطو لنجزي حمشت دغ راحيو تسلا تكال دما كم مكينة ممرات نابزوم روبوت ممرات كساقاقريو مخنياتو دما نات تكال كم مكينان لعلي مخصوو أبزوم روبوت قمزالوس لستردأيو إيلون ماسك اسم أوبتيموس تسمي روبوت أب عالم بناي قلبت سراح أب تتعنو خمزلوهم يأمن كم زبولون تخوين دما أب عالم كابسلو ناي قلبت سراح اسم روبوت أب وشتحات سيرجزي عسرت خميتي خقوصات أرويوم استما نتومام ناي قلبت سراح نسلو بزحات سراح تنياتات أسم بعد زينا خوينولو جن اسم روبوت معرخ اندز مخسب انتهاليوم تسلا كامباني نسم روبوت نمسرح نمنتاي نوح كزي وسيدلو نسب زموصل روبوت نمسرح قليل كخون يكألنيو مخنياتو دما سمس الروبوت كساب حج او عالم سلازي تسارحو نتكال تسلا ابتم روبوت سكتامو سانسوري خون موتر زعمسل نبرتات ساريحو كأقربو لم زخيل تكاليلن تسلا دما نزوم كلهم زغطمو سانسورات موتراتن ببعلو كما عبلو من كسرحو من ناي قدن خون كلو از دما قليل كخونو لي كالن ننفس وقف اقحو اب حدا تكال نممرات كاب تقمتو نلعلي كبيدن نوح كزي زوسدنيو تسلا نسوم سالساي جينيريشن زتا محايشو سمس الروبوت مسرح كاب سجمر كلت عمت راح يوصير زولو از دما ابزي اندستري تلو سراح قنا خمزولو يردعنا أب قرب عمت كن تسلا بزحات روبوتات أقربوت كم زقبر حبيرولو بزحات أو artificial intelligence مرمر زقبر تقالات يخون قل سبات دما أب تقال تسلا أب زغونة تثبيت كم زلوام كحبرو يسمعيوم تسلا بعلن كزورات خلا مكاين كانت خلو بزحات نمئمانو تتأقيمو ميروميوم نتن مكاين آمينوم استيرسوفنيوم سخودز نورو وحدات أوتيستاتات تراحم نيروم أبز ساعات سجن الناي تسلا تشكركرتي ببزحات امنت سلازحدرة بزحات سوات بزي أوتيسا أبزحات كتماتات كوكو عنزخ إلى مالو حج دما بتسلا نزني عالمنا نيكل بتسرح بروبوت كم سبحات يأمن بزحات ساينتستن تمارامورتن دما ندك سوات سلكسو المخري عالم ملوات أصلا زي تعرف مسلوت دما نفسنا قنا لمامت ناي كدني يبلو أقرب هاجرات يخونو كالأتو هاجرات دما نزم روبوتات أمناي كساس راح نمغطار أب تتبيت يركبو إذ نجر دما ندك سبات سرح البوخا مقبر بأسفتات سبازحو نسوكم كا بس عوازم روبوتات انتاي تبلو بفلاي دما نحنا كاب ايترا وطينا فقد إيروبان أمريكان كالأت هاجرات نزلناس عرخن داي كتسألونا يخيل يخون كبورات تخطاتلت مدبنا نلوم يحيزلكم سمت أخو مدب نسي مسل أبز غطل نعقم يتقمي سبالكو حيزالكم دابخ قبلي بزقرب كلكم مداب عقوبات انتخوينكم أبكم انتحفلنا زلكم نقفي تايخون حيزالكم كمت تدالي ومدون حبرنا سسنايو سلام نعقم